انچو کہ ساری دیوان ءَ من گوشتگ کہ ما چاراں نیکسٹ کہ ایران ءِ انٹرسٹ چی ایں، ایران پرچا سعودی عربیہ ءِ گونا نزیک بوگ لوٹگ ءَ ایں۔ و ما ساری سعودی عربیہ ءَ ڈسکس کو کہ سعودی عربیہ پرچا ایران ءِ گونا نزیک بوگ ءَ ایں۔ یک ایش کہ ایران اکنامک جو سینکشن، کرپلنگ اکنامک جو سینکشنز ہستاں، لگتگ ایں ایران ءِ سرا امریکہ ءِ نیمگا، ایشاں ایران بالکل تو گوشت کنے کہ ایران ءِ اکانومی ہستیں پروش داتا۔ ایران انڈر پریشر ایں، ایران ءِ حکومت انڈر پریشر کار کنگا ایں۔ جو ایران ءِ تھا ڈومیسٹک جو پروٹسٹ ہستاں، گوستگیں وقت شما دیست کہ ایران ءِ تہا شدید پروٹسٹ بوگا ہا، ایران ءَ خون ریزی کو، ایران ءَ مردم گپتاں، مردم پھانسی داتاں، و باز مشکل ءَ چی ہستیں یہ پروٹسٹاں ایران ءَ قابو کو، بلے انٹرنیشنلی ایران ءِ سرا ہما جو پریشر ہستیں آ ماؤنٹ کنان بو، پریشر ہستیں انکریز بوان بو، و ایران سکا باز پریشر ءَ اتیں۔ ایران نہ لوٹی کہ دگہ چوشیں یک اپرائزنگ ایران ءِ تھا بہ، آئی ءَ را سعودی عربیہ ءِ وڑیں یا دگہ ملک ہستیں آئی ءَ را استعمال بہ کننت، اے سکے باز خطرناک گپے بیت۔ Domestically Iran is under pressure. دومی، diplomatically Iran has gone into isolation. بالکل ایران ءَ را آئسولیٹ کنگ بوتا، عالمی جو دنیا ہستیں، عالمی دنیا ءِ تہ ایران ءَ را آئسولیٹ کنگ بوتا، الگ کنگ بوتگ۔ ایران ءِ واسطہ اے سکا باز یک مشکلیں چیزے بی کہ ایران ہستیں ڈپلومیٹکلی آئسولیٹ بہ بیت۔ اہم ترین چیز کہ ایران وتی نیوکلیئر پروگرام ءِ نیمگا روگا ایں، وتی ایٹمی پروگرام ءِ نیمگا روگا انت۔ ایران ءِ سرا ہمے واسطہ پابندی بھی لگتا۔ ایران لوٹی کہ جو من مزید وتی پروگرام ءَ دیما بری، ما نیوکلیئر پاور بوگ ءِ کوشش ءَ کنی، منی سرا گیشا چہ گیش سخت ءَ چہ سخت تریں، تو گوشت کنے کہ پابندی لگت کرت کننت۔ گڑا ایران ءَ را ظاہر ایں کہ الٹرنیٹیو وتی واسطہ پٹگی۔ آ الٹرنیٹیو سعودی عربیہ، الٹرنیٹیو چائنا، الٹرنیٹیو رشیا بوت کرت کنت۔ ایران ای درستی چیزاں چارگا ایں۔ دومی، ریجن ءِ تہا ایران اے بھی گندگا ایں کہ سعودی عربیہ و اسرائیل یکے دومی ءَ چون نزیک بوگا ہاں۔ اگر ایران ای چیزا را برداشت بکن، ایران سعودی عربیہ را اگنور بکن، گڑا ایشانی نزیکی ایران ءِ واسطہ خطرناک بوت کرت کنت۔ ایران لوٹی گڑا سعودی عربیہ ءِ گونا من بھی بارگین بکنی، من سعودی عربیہ ءِ گونا یک شرتریں پوزیشنی ءَ بیائیں۔ او ویسٹ ہستیں امریکہ ءِ او ویسٹ ءِ مغرب جو دنیا ہستیں، آئی ءِ ایٹیٹیوڈ ایران ءِ گونا سکا باز سخت ایں۔ ایران سکا باز ڈس اپوائنٹ ایں۔ ایران زان کہ ویسٹرن ورلڈ ہستیں، یونائیٹڈ اسٹیٹس آف امریکہ ہستیں، آئینی ایٹیٹیوڈ ہستیں، آئینی رویہ ہستیں، ایران ءِ گونا دیما گیشتر سخت بوان بی۔ گڑا ہمے واسطہ ایران مجبور بی کہ ایران سعودی عربیہ ءِ گونا چائنا ءِ گوشگ ءِ سرا، it is a China brokered deal. چائنا ءَ ایشی استیں بروکرنگ کرتا۔ چائنا آ لوٹی کہ من چائنا ءِ گونا نزیک بکنی، چائنا ءِ گپ ءِ گوشگا سعودی عربیہ ءِ گونا وتی تعلقاتاں ریسٹور بکنی، تاکہ تہ خطہ ءِ تہا من یک بیلنس آف پاور کریٹ کرت بکنی، یا کہ من خطہ ءِ تہا وتی پوزیشن ءَ بہتر کرت بکنی۔ آیاں اے چیز نوں زانگ نہ بی کہ ایشاں ریئلی جو وتی ہیجمنک ڈیزائنز ہستاں، خطہ ءِ تہا وتی بالادستی ءِ جو ہما دور ہستیں، آئی ءَ را واقعی ایوائڈ کرتا سعودی عربیہ یا ایران ءَ، نہ صرف اے بلکہ وقتی چیزاں، وقتی طور پر وتی پوزیشن ءَ بہتر کنگ ءِ واسطہ ٹائم گین کنگا ایں یا کہ نہ، واقعی ایشاں ہستیں وتی اے جو ہیجمنک ڈیزائنز ہستاں، خطہ ءِ تہا جو ریجنل بالادستی ہستیں، واقعی ایشاں ایوائڈ کرتا، نہ اے صرف ٹائم گین کنگا۔ من وتی آؤکیں دیوان ءِ تہا ہمے چیز ءَ ڈسکس کناں کہ اے خطہ ءِ تہا اے دوئیں ملکانی جو ریجنل ڈومیننس ءِ واسطہ یک پاور اسٹرگلے بوتا، ایشی ءَ اے خطہ ءَ را چکا اثر داتا۔ مئے آؤکیں دیوان ءِ واسطہ انتظار بکنیت۔ شمئے لک منتوار۔